اچھا، بسم اللہ۔ واہ واہ، آکھݨی ہے کہ نا؟ دوستو، السلام علیکم۔ سارے بھراویں دی اجازت نال ایویں ݙو چار بند۔ جݙاں نکڑا ہئیں ہوں وقت اساں ساکوں ݙیکھیں ہا، مر ڳئے ہاسے، ہمسائے ہاسے۔ جڳ سکدا ہا ساݙے ݙیکھݨ لو، تائیں ہک دے ناویں تھئے ہاسے، ہمسائے ہاسے۔ جیویں حکم چلائی تیکوں جی تھئی ہئی، تیݙو سر دے بھرݨے آئے ہاسے، ہمسائے ہاسے۔ واہ۔ تیکوں سدھ وی ہئی افنان، اساں تیکوں ݙیکھ کے جیندے پئے ہاسے، ہمسائے ہاسے۔ واہ۔ واہ واہ۔ تے ایویں غزل دیاں چند لائناں ہن۔ کیرھا ول آئے جیرھا ڳئے ݙسا پار دو۔ واہ۔ واہ۔ توں روانہ تھیندا پئیں ولا پار دو۔ واہ۔ واہ۔ کاں کوں چوری کھوا کے اݙا پار دو۔ آکھیں چئی ونڄ سنیہا میݙا پار دو۔ واہ۔ واہ۔ کاں کوں چوری کھوا کے اݙا پار دو۔ آکھیں چئی ونڄ سنیہا میݙا پار دو۔ اوکھ آ ونڄے جیکر میݙے سر تے کوئی، کائے نی وی پڄݨا میݙا الا پار دو۔ واہ واہ۔ اوکھ آ ونڄے جیکر میݙے سر تے کوئی، واہ واہ۔ کائے نی وی پڄݨا میݙا الا پار دو۔ کل اندھاری ہئی سائیں موئی مٹا ڳئی ہوسی۔ ہائے ہائے۔ کل اندھاری ہئی سائیں موئی مٹا ڳئی ہوسی۔ اوکوں آکھیں ولا پیر پا پار دو۔ واہ واہ۔ ساکوں حاجت اوندی وت ولا گھن ڳئی ہے۔ واہ۔ ساکوں حاجت اوندی وت ولا گھن ڳئی ہے۔ نہ ونڄیں یار آہدا وی ہا پار دو۔ واہ واہ۔ پار والیں کوں مولا امان اچ رکھیں۔ کوئی پچیندے روزانہ دعا پار دو۔ واہ واہ۔ تے ہک ایویں بند یاد آ ڳئے۔ کھڑی کھڑی۔